السلام علیکم جی، راجہ بشارت حاضر ہے جی اپنی نویں پٹھواری ویڈیو نال، تے تساں تکنے پے ہوسو نا پٹھواری چینل بشارت ہو۔ اج کل نا پنجاب وچ ایک جنگ لگی پئی۔ پنجاب پاویں چڑھنا پنجاب ہووے، پاویں جناب لہنا پنجاب ہووے، ہر پاسے ایک جنگ لگی پئی۔ اس طرح لگنا کہ کوئی چنگیز خان نی تاتاریاں حملہ کری سٹیا، کوئی مسئلہ ہوئی گیا، ہر بندہ جناب بینگریا پھرنا پیا، ہر بندہ رو پیا بانا جناب، یہ وہ۔ سارے جناب ٹک ٹاک نے بدمعاش ہے، سارے واٹس ایپ نے جناب بدمعاش ہے، انسٹاگرام نے۔ اوئے اسی شیر ہاں، اسی جھکیاں سراں نال کدے یاری نہیں رکھی کسے کی۔ ہر بندہ جڑا او ڈرانا پیا، کس کی ڈرانا پیا کوئی پتہ نہیں۔ او پوری دنیا جڑی ہے، او سویرے اٹھنی، او سوچنی کوئی کاروبار کریے، کوئی پیار محبت کریے، کوئی جناب اچھے کم کری تے گچھیے، کوئی سوچنے اپنے جناب بے روزگاری نے مسائل سوچنے، کوئی چیز، تے اتھے جنگ لگی ہوئی۔ ہر کوئی، او کوئی لاہور نا پاوا بنیا وا، کوئی جناب پنڈی نا باوا بنیا، او بابا جی، او فلانا مرشد، او جگر، او اس طریقے نال بینگرے جناب او پھرنے پے جس نا حساب کوئی نہیں۔ او تانوں پتہ نہیں، اسی تے وفادار ہاں، تے اسی جھکیاں سراں نال یاریاں نہیں رکھیاں، تے اسی اے نہیں کیتی، تے جناب او اللہ نے بندیو، جس ویلے بندہ اس طرح نی سچویشن وچ اچھنا، کسے دشمن نے خلاف اچھنا۔ کوئی جناب ایسٹ انڈیا کمپنی نویں آ گئی، فرنگی آ گئے اتھے، کوئی کالے چور آ گئے، کوئی جناب تھوڑا گروپ آ گیا، کوئی تاتاریاں حملہ کری سٹیا، ہویا کیا ہے کہ تساں سارے اتنے بینگرے ہو، تو انہاں نا دشمن کون آ؟ او ہک دوئے کی پے رعب رعب بانے، ہر ویلے سوچنے پے۔ اور گلیاں چ وی لنگھنے ہو، تو سانوں گھور کے کیوں ویکھیا، ہو تو کھنگورا کیوں ماریا، ہو تو فلانا ماریا، تے دشمن تساں نا تھیا کون آ؟ او ایک واری نا اساں نے محلے چ ایک غریب عورت سی بیچاری۔ او غریب عورت لوکاں نے گھراں چ کم کرنی سی، گھرے آلا فوت ہوئی گیا سا، ایک یتیم بچہ سا۔ تے او ماؤ کی آخیا، "میکی کپڑے گھنی تے دے۔" ماؤ آخیا، "ماڑے کول پیسے کوئی نہیں، میں جوڑساں، کوئی مہینے اک تک میں کوشش کرساں۔" اس آخیا، "میکی کپڑے گھنی تے دے، نہیں تے میں اپنے آپے کی چھری مارن لگا۔" او چھری چائی کے دیس تے ماں نسے تے او جناب اسے چکراں چ باہر گلی چ آ گئے۔ اج میں چھری مارن لگا، "نہ پترا، میں تکی کپڑے گھنی دیساں، تو اس طرح نہ کریا۔" کولو ایک راہ جلنا پیا گچھنا سا۔ اس آخیا، "او مار اس کی دو تپھے، مارن دے چھری، چل اوئے، مار چھری، میں تکنا۔" کہنا، "او جا اوئے، تو اپنا کم کر، اسی تے ماں نو ڈرانے آں۔" تساں ڈرانے پے کس کی ہو؟ اپنی بھینوں کی، اپنی ماؤ کی، اپنے مامے کی، اپنے چاچے کی، اپنے کوئی جناب پھپھیرا کی، ملیرا کی، کس کی پے ڈرانے ہو؟ کسے نال تساں نی جنگ ہی؟ کوئی کم کرو یار، کوئی سلسلہ کرو اپنا، کوئی کاروبار تکو اور عاجزی کرو۔ اس لوک جڑے ہیں ایک دوئے کی جھکی تے ملنے ہیں جی، "السلام علیکم جی، تہاڑے پر سلامتی ہووے۔" اساں او پنجاب نی قوم آ کہ جتھے لوک اپنے پترا نا ناں کس نے تکبر نہ آ گچھے، اس نا ناں مندرا رکھنے سے، اس نا ناں نکو رکھنے سے، اس نا ناں غلام حسین رکھنے سے، کوئی غلام، کوئی اس طرح۔ اس واسطے ہے کہ زندگی وچ کدے اس طرح نہ کری سکیا، جھکی تے رو بالکل۔ اور جڑے بندے، اور تساں نی طاقت کیا ہی ہے؟ میں نا تساں کی ایک گل دساں، طاقت آلی۔ اتھے اسلام آباد وچ نا ایک دفتر سا، ایک بہت بڑی کمپنی سی۔ اس کمپنی نا ہیڈ آفس سا، تے ایک ریٹائر کرنل صاحب سے اس کمپنی کی چلانے سے۔ میکی انہاں بلایا، آخیا، "یار، میکی ایک منیجر چاہی نا، تے تو اتھے ایز اے منیجر کم کر۔" میں آخیا، "چلو جی۔" او جس ویلے میں دفتر گیا تے اتھے تکیا کہ ایک سیکورٹی گارڈ، او ایڈیاں ایڈیاں مچھاں رکھیاں ہوئیاں جناب، تے بڑی عجیب و غریب جی داڑھی، تے او بڑا او ایاں ایاں کری تے پھرے، تے جم کرنا، تے یہ وہ، تے ایڈے ایڈے اس نے ڈولے، تے جناب او اپنے آپے کی او کچھ سمجھے۔ تو میں پچھیا، "اے کون آ؟" آخیا، "اے جی، اے سیکورٹی انچارج ہے اس نا دفتر نا، تے یہ وہ، تے لوک وی اچھنے، فارنرز اچھنے زیادہ تر، تے سیکورٹی انچارج ہے۔" تے کرنل صاحب نا کافی منظور نظر ہے۔ اچھا، اس نی جڑی لک سی، جڑے اس نے ڈولے شولے، جڑی اس نی باڈی، یہ وہ، کئی واری کوئی فارنر اچھن تو آخن، "اے گارڈ اساں کی چاہیے، اساں منہ منگے پیسے دینے ہیں"، لیکن وہ کرنل صاحب نا منظور نظر سا۔ اچھا، اس نیاں کوئی عجیب و غریب بچگانہ جی عادتاں۔ او دفتر وچ نا اس طرح کری تے پھرے جس طرح پتہ نہیں اتھے کوئی ڈنگ ڈنگ آ، کوئی شینہہ اچھی تے بڑیا، کہ اچھی بڑیا۔ او نا کدے کرے اتھے اچھی ماڑے دفتر نے سامنے بہی تے او پستول کی نا لاک کرے، کدے اس نے وچوں باہے اپنا میگزین، کدے کڈے، کدے اس کی کاک کرے، کیا کرے۔ تو میں او لوکاں کولوں پچھیا کہ اے کیا چیز ہی؟ انہاں آخیا جی بس اے لطیفہ آ، چھوڑو اس کی، اگنور کرو، اساں نا ہاسا مذاق آ۔ میں آخیا چلو ٹھیک آ۔ ہن اتھے تک تے گل ٹھیک سی۔ اچھا، کدے او بنی گچھے اسی خان آں، اسی ہزارے وال آں۔ اچھا، کدے او گجر بنی گچھے، کدے او ملک بنی گچھے، مطلب جس چیزاں نا رواج ہووے کہ جناب لوگ کیا آخن، او اسی خان ہونے آں، اسی ہزارے وال ہونے آں، سانوں لوگ جاندے نہیں، یہ وہ۔ اک روز اتھے آیا دفتر تے مکی آخنا، رائی صاحب، اے تہاڈے تو پہلے جیڑا سی نا منیجر، اس نوں میں چا کے گلی چ سٹ دتا سی۔ میں آخیا جی خان صاحب، انہاں دیہاڑیاں چ خان صاحب سا او۔ خان صاحب، باہر کیوں سٹیا اس نے؟ اس بڑا خرچہ کر سٹیا سی، اس ساڈے فرنیچر خرید لے، کمپیوٹر خرید لے۔ شامی جناب آئے کرنل صاحب تے کرنل صاحب نوں دسیا جی اے بل پیش کیتے، میں اتنے لکھ نا سامان لے لیا۔ انہاں مینوں آکھیا، ستار، اس کو اٹھا کر گلی میں پھینک دو۔ اچھا، میں آخیا، یار، واقعی تو تے بڑی شے ہی ہے، پھر تہاڈے کول تے ڈری تے رہنا چاہیے نا۔ ہاں، اس طرح۔ او اک روز اس طرح ہویا کہ میکی کوئی کم پیش آیا تے میں پچھیا، یار، او ستار کی بلاؤ۔ آنے جی، ستار تے اس گھنٹے وچ نہیں ہونا اتھے۔ میں آخیا، کیا ہونا اتھے اس گھنٹے وچ؟ آخیا، او سامنے اک کالج آ کڑیاں نا، تو اتھے باہر کوٹھی نے باہر جناب فٹ پاتھ اپر کرسی بچھائی تے بہی گچھنا تے انہاں کی تکنا تے اشارے مارے کرنا تے کیا۔ میں آخیا، یار، اے تے بہت بڑی گل ہی، غلط گل ہی ہے، اے تے اساں نی کمپنی نی بدنامی ہے۔ میں جناب باہر گیا تے اتھے بیٹھا، تے مچھاں پر ہتھ پھیرے تے ہی ہی تے جناب او کڑیاں کی چھٹیاں ہوئی، لوک اچھنے گچھنے پے تے انہاں کی تکے پیا۔ میں آخیا، اٹھو اتھوں، چل اندر۔ باقی کم تے تہاڈے سارے اساں برداشت کرنے آں، لیکن اے بے غیرتی نہیں برداشت ہونی یار۔ جیڑی بچی ہونی ہے، اپنی دھی بھین ہونی، تے اے کم نہ کریا۔ خیر جی، آ گیا اندر۔ جس ویلے دوآ دن وا تے ٹائم وا 12 بجے نا، تے میں پھر باہر گیا تے پھر بیٹھا۔ میں آخیا، میں تکی کل سمجھایا سا۔ او اچھا جی، باؤ جی، باؤ جی، ایویں پچھے پے رہنے ہو، تسی ماں جاننے نہیں ہو، تسی مینوں اس طرح کرنے نہیں ہو، یہ وہ۔ میں عباسی ہاں، اس دیہاڑے عباسی بنیا۔ میں آخیا، چل اندر جل، اندر چلا گیا۔ میں آخیا، میں ہن سختی نال پیش آساں، ہن اے کم نہ کریا۔ تیسرا دیہاڑا جس ویلے آیا تے پھر میں گیا تے پھر اتھے بیٹھا۔ میں دوڑی تے کول جس ویلے پہنچیا اس نے تے اکدم کھلی گیا۔ میں او کرسی چائی تے کرسی چائی تے تھڑپ تھڑپ اس نے سرا چ دو ماریاں۔ او لو، او مار گیا، او مار گیا، او ماں مار گیا، او عباسی مار گیا تے نٹھا۔ او ٹریفک بھی چلنی سی سڑکے پر، یہ وہ، تے میں جناب او اک دو اس کی مکے لتاں بھی ماریاں تے دوڑی تے سڑکے نے پار گچھی کھلتا۔ تے فون کڈی کداس تے ماڑے در تکے پیا تے پیا فون کرے تے ڈرے بھی کہ کرے ادھر نہ آ رہے۔ میں خیر جی اندر آ گیا۔ ہن میکی پتہ سا اے کرنل صاحب کی فون کری تے دسنا ہوسی کہ بھائی اس طرح منیجر میکی ماریا بہت۔ میں آخیا چلو خیر ہی۔ میں کرنل کی کوئی نہیں دسیا، کیونکہ میں دفتر نا انچارج ساں، منیجر ساں، اتھے نا ڈسپلن، اتھے نی چیز ماڑی ذمہ داری سی، جیڑی چیز ماڑے کنٹرول وچ نہ ہوئے، او میں کرنل صاحب کی دساں، میں اے واقعہ کیاں دساں؟ خیر جی، شام ہوئی، 5 بجے کرنل صاحب آئے، اچھی تے انہاں رپورٹ شپورٹ تکی، سارے بل شل یہ وہ سائن شائن کیتے نے ادھر ادھر۔ تے جس ویلے او میٹنگ ختم ہون لگی تے میکی آنے، راجہ صاحب، آپ نے کچھ کہنا ہے؟ میں آخیا، نہیں سر، کچھ نہیں کہنا۔ اچھا، چلو ٹھیک ہے پھر۔ تے او جس ویلے اساں اٹھن لگے آں تے اندر آیا جناب رونا رونا۔ او ایک منٹ رکو جی کرنل صاحب، ایک منٹ رکو جی، میرے نال بڑی زیادتی ہو گئی نے، مینوں اے ماریا منیجر نے۔ اچھا، ہن ایک بندے نی پرسنالٹی ہے، اس نے ڈولے ڈالے، یہ وہ سارا حساب کتاب، اپروں او رونا شروع کری دے۔ او کرنل صاحب ہسن لگ۔ کرنل صاحب، تساں ہس رہے ہو، ماں اس جناب کرسی چا کے سرے تے ماری تھڑاپا تھڑاپ، میریاں اکھاں اگے نھیرا آ گیا، میں نس کے جان بچائی ہے، میں گڈیاں تلے آون لگا سا، یہ وہ۔ او جس ویلے اس رویا، او اس قدر اس نی شکل ہوئی گئی، یعنی اساں تو سوچیا سا کہ جس طرح او دسنا سا کہ میں تو بہت بڑا کوئی شیر جوان ہاں تے میں تو بگھیاڑ ہاں تے فلانا، او کرنل صاحب کی اتنا ہاسا آیا، او ہسنے ہسنے جناب او کرسی سو تھلے ٹہی پے۔ تے آخنے، وے تو تے بڑیاں گلاں سنانا ہونا سے کہ میں بندے کی چا کے ادھر سٹ دیساں، ادھر سٹ دیساں، تے تو کی ایک کرسی جناب تہاڑے سرا چ مارنا رہیا، نکل جاؤ۔ میکی آخنے، بشارت صاحب، اس کو نکال دو دفتر سے یار، اس کا تو سارا بھرم ہی پاش ہو گیا اور یہ تو آج ہمیں پتہ چلا۔ تو مطلب آخنے نا اے ہونا کہ یار کوئی گل یہ ہے، کوئی اپنے کاروبار نی طرف توجہ دیو، تساں کسے نال دشمنی لائی، کس کی رعب بانے پے ہو؟ اتھا پاکستان ہی چنے صحابہ، پاکستان کا انڈیا، پاکستان ہوئی گئے کہ زنانی جناب جنے کی قابو کرنا چاہنی، جنا زنانی کی قابو کرنا چاہنا، مرد بچیاں پر رعب بانا چاہنا، بچے اپنی انا پیو کی دسنے نی کوشش کرنے کہ، اور ہر بندہ ایک حالت جنگ وچ۔ اور او کیسا نقصان آ، کس بندے نا نقصان آ، کوئی بندے کی سوچ ہونی چاہیے۔ تو اس لوک جناب عاجز آں، اس لوک مسکین ہونے آں، اساں لوک ایک دوئے کی کریے۔ اگر اساں کوئی لڑائی کرنی، کوئی کج کرنی، کوئی رعب کرنا، تے کسے کاز واسطے کریے، انسانیت نی بھلائی واسطے کریے۔ اے جس ملکا چ اساں رہنے آں، اتھا کتنے جناب بچیاں نال زیادتیاں ہونیاں پیاں، کتنے ظلم ہونے پے غریب نال، کس طرح وڈیرے لوکاں کی مارنے۔ تساں کی اگر اللہ تعالیٰ کوئی طاقت دتی اور واقعی تساں کی ایسا محسوس ہونا تے اتھا گچھو۔ تساں اپنے مامے نال، چاچے نال، تائے نال، بھرا نال، فلانے نال، او جی اے شریک ہے ساڈے۔ او کسے پچھیا شریک کون ہونا ہے؟ ماؤ نا ڈھڈ ہونا۔ او ماؤ نے ڈھڈا نال تساں دشمنی کرسو یارا، کسے نال کہہ پے آخنے ہو، کہہ دشمن آ، کتھے دشمن آ؟ کوئی اللہ نا خوف کرو تے امن، سلامتی، سکون نال رہو، اپنا کاروبار، اپنی کوئی بہتری، اپنے والدین واسطے کچھ کرو، اپنے بھیناں بھرا واسطے، اپنے معاشرے واسطے، اپنے جناب دنیا واسطے، اپنے ملک واسطے۔ اے چیزاں جیڑیاں ہیاں، اے زیب نہیں دینیاں۔ بہت مہربانی جی، حاضر ہونے رہساں۔ اللہ حافظ۔